أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 86 حصہ دوم، یعنی پچھلے سبق میں ہم نے اخراجہم تک کی تھی. آج افتؤمنون سے آخری آیت تک ہم اس کی مشق کریں گے. افتؤمنون ببعض الكتاب وتکفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون. الف زبر آفا زبر فا افا تا پیش حمزہ تو افتؤمن زرمی افتؤمنون پیشوانو افتؤمنون نون زبرنا افتؤمنون با زربی با زبر عین با ببعض ضاد دی ضاد زر لام دل ببعض کاف زر کی تا کڑی زبر تا کتاب زربی کتابی واو زبر وا تا زبر کاف تک و تک فا پیش فو و تک فرا پیشوا رو و تک فرون نون زبرنا و تک فرون با زربی با زبر عین با ببعض ضاد دی ببعض فا زبر فا میم زبر الف ما فما جیم زبر جا زا زبر الف زا جزا حمزہ پیش او جزا او میم زبر یا می یا زبر فا یف می یف عین زبر آ می یف علام پیشلو می یف علو ذال کھڑی زبر ذا لام زیلی ذالی کاف زبر کا ذالک میم زیر نون من کا پیش میم کم من کم الف زیر لام اللام زبر الف لا الا خا زیر زا خز یادو پیش ین خز ین فا زیر لام فل ہا زبر حافل ہا یا کھڑی زبر یا فل حیات زیر دال تد فل حیات دال پیش نون دن یا زبر الف یا دنیا واو زبر وا یا زبر وا یو و یو میم زیر لام مل و یو مل قاف زیر قیا کھڑی زبر یا قیا میم زبر ما قیامت زیر تی قیامتی یا پیش یو را زبر دال رد یرد دال پیش وادو یردون نون زبرنا یردون الف زیر لام اللام کھڑی زبر لا الا الف زبر آ شین زبر دال شد اشد دال زیر لام دل اشد دل عین زبر آ دال زبر الف ذا عذاب زیر بی عذابی واو زبر وا میم زبر لام مل ومل لام کھڑی زبر لا وم اللہ پیشو وم اللہ با زیر بی غین زبر الف غا بغا فا زیر فی بغا فی لام دو زلن بغافلن عین زبر میم ام میم زبر اما اما تا زبر عین تا میم زبر ما تعمل لام پیشوا لو تعملون نون زبرنا تعملون الف پیشو لام کھڑی زبر لا اولا حمزہ زیر ای اولائی کاف زبر لام کل اولائی کل لام زبر لا دال زیر یادی اولائی کل لذی نون زبر شین نشتا زبر تا نشتا را زبر را نشترا واو پیش لام ول اولائی کل لذی نشترا ول ہا زبر ہا یا کھڑی زبر یا حیات ہا زبر دال تد حیات تد دال پیش نون دن یا زبر الف یا دنیا باز لام بل الف کھڑی زبر آ بل آ خازر خی بل آخرہ زبر را بل آخرت زرتی بل آخرتی فا زبر فا لام زبر الف لا فلا یا پیش یو خا زبر فا خف
युखफ़ा ज़बर फ़ा युखफ़ा फ़ा पेश फू युखफ़फ़ु आइन ज़बर नून अन हा पेश हु अनहु मीम पेश लाम मुल अनहुमुल आइन ज़बर आ दाल ज़बर अलिफ ज़ा अज़ाबा पेश बु अज़ाबु वाव ज़बर वा लाम ज़बर अलिफ ला वला हा पेश मीम हुम वला हुम या पेश नून युन स्वाद ज़बर सा युन सा रा पेश वारू युन सरू नून ज़बर ना युन सरूना أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون آئے ہم آیت نمبر 85 حصے دوم اور آیت نمبر 86 کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے